گھمی۔ السلام علیکم دوستو، ساݙے وستی تے ہار گوارے پئے۔ اچھا۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ اڄ بارش ݙیہدے پئے وے، ہاتھی کمدے پئے ہن، بارش ہے تے بارش ہا، ہݨ بارش ختم تھی ڳئے، کݨ مݨ کݨ مݨ گواردا پئے، ہور چلدا پئے کݨ مݨ۔ تے ہݨ تہاکوں ݙکھیندے ہیں اپݨے وسیب دا علاقہ تے وسیب دے لوگ تے وسیب تہاکوں ݙکھیندے ہیں۔ ڄلو ظفر خان۔ پاݨی وچ نہ پیو یار، کیوں پاݨی وچ پیندے پئے وے ہیں؟ مدثر، مدثر اوئے، دس تاں ہلن۔ دس تاں ہلن، ادھر آ۔ ان کو کھن کریں۔ پلالی چا دی نا بھرا۔ پچھے بھا دی کنے ہے، سردی ہے۔ اے اتھاں، اتھاں ٻہو۔ دبلی جھلی کھڑے نا۔ زرار ٻہہ تھی، اتھاں کھڑو۔ اتھاں ٻہہ تھی تساں۔ تساں ٻہہ تھی، میں اندر دے۔ السلام علیکم دوستو۔ پالا دوڑدا ہے یار۔ ہاں، بارش آئے، فصلیں کوں بچا کے ݙیسی۔ اے اتھاں ہی لاتھن تھے۔ ہݨ انہیں کوں بھا لیندے ہیں۔ آ زرار، اتھاں، اتھاں۔ ہاں، اتھاں۔ اتھاں ٻالوں۔ اچھا، اتھاں۔ ہاں، اتھاں ٹھیک ہے۔ گوشت۔ میرا بھی ہے، ان کو بھی ہے بھی۔ یہ پاسا بھی ہے۔ اے وی سنے نے، انہاں کوں بھا نہیں لڳدا پیا۔ بھائی یار، او۔ اچھا، ہݨ انہاں کوں لڳ ویسے، لڳ ویسی۔ اتھاں کھڑ تھی۔